اے روچا بلوچستان ءِ دمگ تربت پریس کلب ءَ بی ایس او پجار ءِ نیمگ ءَ یک پریس کانفرنس کنگ بوتگ ءُ مرچی آ پریس کانفرنس ءِ سرا ایکشن زورگ بوتگ۔ ضلعی انتظامیہ کوئٹہ ءَ تربت ءَ درسیں ٹرانسپورٹ سیل کتگ انت۔ بیا اے حوالہ ءَ نودربر ءُ ٹرانسپورٹرزاناں جست کنیں کہ جیڑہ چی انت۔ یک حساب بچارے ہمچے مہنگائی بھی باز ایں، انو ساری ءَ 3000 ما ہر شوتگ ءُ اتکگیں بھی، انو 3500 تنا یک روگ ءَ تنا کرا ایں۔ من سر، پیزان ٹرانسپورٹ ءَ چہ منی تعلق ایں۔ تو رعایت کرایہ گپ ءَ 1 لاکھ 50 ڈیزل ہوا، ڈیزل ہمیچو برزیں۔ ٹائر ءِ حساب نہ کنے، اگر یک ٹائر 70,000 بوتا، ٹائر ڈبل بوتا۔ اگر، مطلب ایش کہ بس 20 لیٹر، 50 لیٹر، 30 لیٹر آئل، آئل ڈبل بوتا۔ ڈرائیور ءِ تنخواہ نہ گوشے، ایشانی ٹائر، اے تیل، اے درا خرچہ، اے سجا ہمیں در کرنگی ہمیں پیسنجرانی سرا۔ اے کہ نہ بچی بسانی توکا۔ مجبوراً کرایہ 3000 بڑھائیں تا۔ نو اے ٹرانسپورٹ والانی گناہ نہ ایں، ڈیزل اودا ایران سستا ایں، ادا مہنگا، باید ایں ڈیزل سستا بکناں، اے ٹرانسپورٹ والا وتی ٹکٹ سستا کناں۔ نو ما گوشیں کہ ڈیزل جب تک ہمے ریٹا اوشتاتا، اے ریٹا ما کم ءَ زرت کت نہ کنیں۔ بلے دگہ گپے، سکندر جی، شما تھنا نودربر ءُ برے بزاں پاسنجر برے یا نا، شما دگہ ہم ساز ءُ سامان برے۔ نودربر گوشاں کہ تھنا پاسنجر بوتیں مئے سمجھا شما کرایہ بڑھینتاں، بلے مئے اوری شما دگہ ساز ءُ سامان برے، شما زراں، اے زراں شما آ سیڈا ہم کشت کنے۔ سر، اصل ایش کہ منی خیال ءَ شمئے مازیں سنگتانی مئے غلط فہمی بیتیں۔ البتہ اگاں ما کارگو سامانے برنگوں، آ مئے چوشیں کرایہ جوڑ نہ کناں کہ ما آئی ءَ کہ استیں بدلہ اسٹوڈنٹانا فیسلیٹیٹ بکناں یا کہ اسٹوڈنٹانی کرایہ کم بکنگوں۔ ہاں، البتہ اگاں ما آئی چیزے گونڈیں کہ برگاں، خوردنوش سامانے کہ برگاں، آ ہمینچکیں مئے جاگہ ءَ گیپے داشت کن کہ مئے کنڈکٹری ءَ، مئے ڈرائیوری ءَ بھتہ بہ در کیتیں۔ باقی دگہ چوشیں فائدہ مندیں چیز نیستیں کہ ما آئی ءَ ببراں اور ما ادا کہ استیں کرایہ کم بکناں۔ تا من ٹیسٹ بوگا اسکالرشپ ءَ، ما 18 تاریخ ءَ من ٹیسٹ، من ٹیسٹ دیگ ءِ واسطہ اتکگ، ادا ٹکٹ گرگا، ایشاں سیل کتا ڈی سی ءَ۔ نو ہمے وجہ بازیں شت نہ کنگا ایں۔ جی ہو سر، منی تعلق شہ ابراز ٹرانسپورٹ ءِ منیجر اوں، عبدالرازق منی نام انت۔ ہما کہ لسٹ ضلع انتظامیہ نیمگا شمارا دیگ بوتا، شما ہما لسٹ ءِ سرا چی عمل درآمد کنگا نہ ئے؟ سر، لسٹ کہ ہستیں مئے حقا نہ ایں۔ لسٹ 50 فیصد آ گوشگ ءَ سجہیں اسٹوڈنٹ ہم، سجہیں اسٹوڈنٹ ہم دات نہ کناں۔ مئے ساری یونین بوتا، ما دو یا سے یا پنچ ہمیں لمٹ بوتا۔ مثلاً ما پنچ بوتا، دو بوتا، ما اسٹوڈنٹ ہم رعایت کرتا۔ باقی نو ہما سجہیں اسٹوڈنٹ پرچا کہ ضلع کیچ بہ بی یا پنجگور بہ بی، اکثریت اسٹوڈنٹ ہم۔ ادا کارباری مردم کم اور اسٹوڈنٹ زیادہ ہیں۔ انو ما اسسٹنٹ کمشنر تربت عقیل کریم ءِ کارگس ءَ اتکگیں، اے جیڑہ ءِ بابت ءَ بارے چے گوشیت؟ ٹرانسپورٹ ما اے واسطہ سیل کتگ کہ بچار ٹرانسپورٹرانی یک بلائیں مسئلہ ہمے چیزیں کہ آ تعاون نہ کننتیں اور آنی جو من مانی ریٹ استاں، فیئر استاں، کرایہ ما گرگا۔ اور پدا انو ریسنٹلی ہائی کورٹ ءَ باقاعدہ یک ایشی ورڈکٹ اتکا، فیصلہ اتکگا کہ اسٹوڈنٹاں کنسیشن دیگی، آئی ابید بھی اسٹوڈنٹاں کنسیشن دیگا نہ۔ ما ساری ءَ بھی وتی ریٹ نوٹیفائی کتگاں، ڈی سی آفس ءِ نیمگ ءَ چہ بوتگاں، سیکرٹری are T A نیمگ ءَ چہ بوتگاں، اور پدا بھی ایشانی سر عمل درآمد نہ کنگاں، اور ہائی کورٹ ءِ جو ہما ججمنٹ ہستیں، آئی سر عمل درآمد نہ کنگاں۔ نوں ما مجبوراً ایشانا امپلیمنٹیشن پرماگاں۔ تو مرچی ما ایشانی گوما حال احوال کو کہ اسٹوڈنٹانی گوما چی رعایت کنیں۔ اسٹوڈنٹ اتکگ تاں منی کرا شکایت ءَ، ما ایشانا حال احوال کو، ٹرانسپورٹرانا شما چی رعایت کنیں، آ گوشاں مئے گوما رعایت نہ بی۔ ما کت نہ کناں، مئے یونین ءِ ہمیش ایں کہ اسٹوڈنٹ باں یا کہ عام مردم بی، مئے سیم فیئر ایں۔ تو مطلب گپ ءِ وڑا نہ اتاں، تیار نہ اتاں، نہ کہ مئے ریٹس ہم مناں، ڈی سی آفس ءِ، نہ سیکرٹری are T A, نہ کہ ہائی کورٹ ءِ ججمنٹ ءِ، تو مجبوراً ما ایشانی آفس سیل کتاں۔ سر، آیانی ہمے گوشگ ایں کہ ڈیزل مہنگا ایں، چمو واسطہ ما مہنگا کتا، اور ڈیزل اگاں شہرا چہ ڈن در مئیت گڑا سستا بی، گڑا ما وتی ریٹ ءَ کم کنیں، تو اے حوالہ چی؟ تو ڈیزل مہنگا ایں تو آ ریٹ بھی بڑھائینتگاں۔ انو ہمے گپا جنگاں کہ مئے مطلب درا پاسنجر کہ ہستاں، درا اسٹوڈنٹ آں۔ اور اگہ ما اسٹوڈنٹ بہ براں کنسیشن ءِ گوما، گڑا مارا نقصان ایں۔ ما اے گپا بھی نہ گوشاں کہ 45، 50 مردم اسٹوڈنٹ آں، ٹوٹل آں تو فری بر۔ پدا بھی یک لمٹ بیتیں، 10 بھی، 15، 20، ہما کہ جو مطلب مئے ساری ایگریمنٹ بوتا، ہما حساب تر برگی ایں روزانہ۔ آپ ٹرانسپورٹ آں، آپ یک ٹرانسپورٹ اے 10، 15 کہ 20 اسٹوڈنٹ کنسیشن بہ داں، آنی سر چوشیں بلائیں بوجھے نہ بیتیں۔ بلے انگا وتی مطلب آنی من مانی ہستیں، آ جاری ایں، تو اے وڑا یلہ نہ بنتیں۔ سر، گڑا انو بازیں نودربر استاں، آیانی ٹیسٹ بوگا آیاں، انٹرویو بوگا آیاں، اے کہ ٹرانسپورٹ بندا، گڑا عام شہری است اسٹوڈنٹ، آ اوں جنجالاں۔ گڑا اے مسئلہ حل نوں چون بیت؟ ایشی چی حساب شما اے مسئلہ گیش ءُ گیوار کنیں؟ بچہ مئے کرا ہمیشی یعنی کہ آ ما وتی جو استیں، ہما نوٹیفیکیشن استیں، فیئر ما نوٹیفائی کتگا، ہائی کورٹ ججمنٹ استیں، ما آئی امپلیمنٹیشن کنائینتا، ہاں فالو نہ کتا، ما سیل کتگا۔ نوں ظاہر ہے کمو تکلیف تو بی مردم اس سیل ءَ، اگاں مننا ٹھیک ہے، ما اشانی ڈیسیل کناں۔ اگر نہ مننتے تو اسٹوڈنٹ بھی کمو مطلب تکلیف برداشت بہ کنن، کمو روٹ لمبا بھی، بلے آ بھی شت کننتے۔ شہری ہمیں گوشگا انت، ما آیانی جست کو گوشی کہ انتظامیہ و ٹرانسپورٹرز بادی بننداں و ایشی مسئلہ گیش و گیوار بکن، چوشیں شمے نندگے آؤکیں ٹائما استی؟ ایشانی گوما باز نشتگاں، ایشانی گوما ہمینچو میٹنگ بوتا، ما لوٹائینتگاں، ہر ٹائم با ہمیں شکایت بوتا اسٹوڈنٹانی کہ کنسیشن نہ کناں۔ ما ایشانا لوٹائینتا، اسٹوڈنٹ لوٹائینتگاں، مئے دیما ہمے معاہدے کتا، وعدے کتا کہ ما کنسیشن کنیں اسٹوڈنٹانی گوما۔ اور پدا اسٹوڈنٹ، یک اسٹوڈنٹ رو، یک اسٹوڈنٹ رو گوما اے کنسیشن نہ کننتے۔ مطلب اے اشکیں گپ کناں، ایشان ہرچی میٹنگ بوتا، اشکیں گپ کناں اور فالو نہ کناں۔ لک منت سر، thank you. نودربرانی ہمے گوشگ ات کہ اے ٹرانسپورٹانی سیل بوگ ءِ سبب ءَ بازیں نودربر آ وتی ٹیسٹ ءُ تیاری ءِ واستہ سک باز جنجال انت۔ آیانی ہمے گوشگ ات کہ بائدیں ٹرانسپورٹرز ءُ ضلع انتظامیہ بنند انت، اے مسئلہ گیش ءُ گیوار بکن انت۔ عکس کش امجد مرادوریا، سرفراز شاہ، دی دروشے پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔